تهمتی دوم نسبتی ما در کافکاز شد. یک تا خشای ما از برادری خوردیم سوم قرضور بوده و مرا قصد گرفتنیم ده. قصد گرفتنیم ده. مرا تهمت کرد که من مردهای مو کافکاز قطعی وام خوردم، گپ میزدم، ایسوسود. این خبر با خشتاوروی ما رسونده، به خشتاوروی خش رسونده. با ما هم شناسای کافکازی ما که هم خیلی کسی در کافکاز یک قانون داشتیان. میدونید چه قانون زور داشتیان؟ زنی پوکا اگر که تهمت میکردیان که او مرده که تهمتگر کو میگفتیان پروستا فهمیدین چیکار میکردیان. ما خشم گفتم که بس که اخدام بترس خیلی گپای بیمانی گپ نزن و این گپش دوام داد نیم سال گذشت این گپای بیمانیش بگیم ده تهمتش. بعد فایل کردیم تو کافکازی قطعی وای کردیم چچنسو در چچنیه بودیم چچنسو آمدن او بچه را آوردن گفتن ای زنک تو بخش میپرسی ای ما بخشی پرسید گفتن که تو وعده میدی که دیگه گپوت دمی واتساپ ایروی نمیکنی دیمش سیمش اگر که یک تا اگر خبری تو دمی واتساپ یمی خواهر بیوه تمام تو بدون که گفت تو کپا دود کدگی این خیلی انسان ها میدونی از خداوند نمیترسن از بنده میترسن من اونا گفتم به خاطر خداوند از خدا بترس تهمت نکن در آیت قرآن آمده اگه تهمت کنندگان را خداوند لعنت میکنه لعنت خداوند به تهمت کنندگانه ای تو میدونی تو کی چی سو خواهی مایده بعد ترسان نشه این با میگم به شما که این خیلی انسان ها رو ما در حیاتون بسیار دیدیم که از خداوند و از بنده میترسن ترسان نشه گفتن که بخش میپرسی یک تا از این خواهر اینا بخش میپرسی دیم وعده میتی که این کار دیگه نمیکنی سیمش اگر با موی خواهر میپرسیم که ам голосовое ба мо тарҷима мекунад мо хоҳара 6 мошид ки дар як маҳалла зиндагӣ мекунад мо хоҳара медонем кие чие бидон ки капа дуд кардагие баъд дига нарасид мада ягон чи накард ба як рӯда истгоҳи шуда будем такси қати пеш қати гузашт сар руша уз кард духтарам гуфт бачаҷон чоро хештон руша уз кард гуфтам руш ай дунё гузашта гуфт ту чӣ кор руш ай қиёмат гашта ман гуфтам чи мазаш нест чи эста ки нигоҳ накард чӣ мега моро мошинша манъ накард набур қати гуфтам ҷигарам не мо автобус қати мерем фаҳмидед яъне ки тӯҳматчиро худованд ҷазош ҳам хушрӯ метиҳад ки ҳам ма касе ки маро тӯҳмат кардагие дар ҳаётам ма ба чашм дидагим чӣ қадр хушрӯак ҷазо шудагие барои ин набояд ки мо тӯҳмат кунем мо бояд ки чӣ қадр гӯям шумо ба касе кордор набошем мега ба хари бор надорӣ ба ӯ хар чӣ кор дорем хаста ҳоло ки дар ҳадис пайғамбар омадаги ки аз ахлоқи хуби мусалмон он ахлоқ аст ки ба он чизе ки дахл надорад ба ӯ кордор намешавад میدونید بهترین اخلاق دیگه بهترین اخلاق به هر کس نصیب نمیگرده کنم خواسته وام بچه خشم که مرا هم خدمت کردگی بودم چچنیا ریش موندگی قرآن خوان نماز خوان باید هم گپ میزنه گفتم ریش در تخت بریزه گفتم طرفش صدقه گفتم مسلمانی اسلام تو چه گفتم نماز خوانی ریش مونده بود یا نمون مرا گفتم تهمت ها گپ کردگی اینم گفتم تهمت میگن که چاخان زیر چو اخته گفتم با دست خود کندی گفتم از خدا نترسی اینم گفتم ترسون نداد ترس بعد بالای جون میگم خواسته ترسون خیلی کو بخیر گفتم یک چیز دیگه گفتم ما در گواستاوی کنی گپ دیگه با مرا گفتم کنی گفتم مایدن از دریل است زنی کشم خیلیشتنی کرد که دیگه تاجیکستان اومدم اکم گفتم که خیلی بعد گفت مرا خبر نکردی برام قطعش کارش حل کنم که جان گفتم کار خودم دجوش حل کردم گفت او ما قرضدار بود برایم قش ایت قصد گرفتن شده با همسایه‌مون خبر رفته دیدم شهری که ما کلان شدگیم همسایه‌ام گفته که فیروزه خیلی آدم نیسته او فیروزه رو ما میدونیم وقتی ما کلان شدگیم او خواه شوهر میکنه نه خواهرم خیلی میگره به شوهر ای مرده که او چیزش زوره چیزش جسوری مهارتش که او با یگان مرده گپی سفسطه لق لق گپ نمیزنه گپ میزنه کارش قطعی بارش قطعی او دلوی گپ میزنیم ما مردا قطعی در مکتب کار کردگیم در دانشگاه در مرکزهای شخصی لیکن معنی نداره که تو کار کردی در رو میبری میبخشین اون کاری بد روی میده لیکن گفتین همتی مدل من میگفت که دختری که تو با ترس خدا تربیه خوب دادی میگفت مادر همتی من امریکا رویش که سوق برمیگرده میبینه دختری که از خدا نمیترسه تربیه خوب ندادی در درون خانه کار میکنه درکش نمیاد